واجہ دگہ سوال، سوال اش انت کہ یک مردمے کہ روتیں وتی جو استیں عزیز و اقارب ءِ جو استیں قبر ءِ زیارت ءَ، لہتیں مردم قبر ءِ زیارت ءَ روتیں، اولی گپ اش انت اودا روتیں پدا آپ گونیں باز مردم ءَ را، باز مردم ہمودا درچک و پل مل بھی کشتا قبرانی سرا، تو قبر ءَ آپ جنگ اے سنت ءَ چہ ثابت ایں یا کہ نہ؟ چہ درستاں پیسر کہ اے آپ جنگ، اے ہما ٹیم ءَ سنت ایں کہ مردم ہما ٹیم ءَ میت ءَ دفن کن۔ اچھا۔ میت ءِ دفن کنگ ءَ چہ بعد مردم آپ ءِ چیزے ریچی، اے آپ ریچگ ءِ مقصد ہمیش ایں، صرف ہمے ہاک کہ سربر ءَ ایر ایں ہمدا بہ بداں، اشاں گوات ءِ چیزے بال مداں، پدا خراب مہ بی، ہاک درہا مروا۔ اے آپ جنگ ءَ دگہ ہچ وڑیں مقصدے نے۔ جی۔ ہمے آپ جنگ ءِ مقصد ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ سعد بن معاذ ءِ قبر ءَ ہمے وڑا فرمائنت کہ آپ بہ جنے، اور حکم دا کہ عثمان بن مظعون رضی اللہ عنہ ءِ قبر ءَ آپ بہ جنے۔ بلے بازیں مردم قبرانی سرا آپ جن یا پل کشی، کشت و کشار کشی، اے میت ءَ ہچ وڑیں فائدہ نہ دیاں۔ جی۔ میت نہ منی و تئی کشت و کشارانی محتاج ایں، نہ منی و تئی آپانی محتاج ایں کہ آئی قبر سرا بجنیں۔ آ 7 و 8 پٹ ءَ زمین ءِ جہلائیں، منی و تئی آپ آئی ءَ سرد نہ کناں، آئی ءَ ہچ وڑیں فائدہ نہ دیاں۔ ہر عملے کہ آئی وتی دنیا تہا کتا، آئی ءَ فائدہ ہما دیاں۔ جی۔ ہاں، من تو قبر سرا رئیں، ہما وڑا کہ سلام ثابت ایں، السلام علیکم یا اہل القبور من المسلمین و انا ان شاء اللہ بکم لاحقون۔ اور قبر سرا رو، آئی واسطہ دعا بکن، دستاں اللہ بارگاہ چست بکن، دعا بلوٹ کہ یا اللہ، منی رشتہ داریں یا براتیں یا وارثے، آئی گناہاں معاف کن، آئی خطایاں درگزر کن، آئی جہنم آسا نجات دے، آئی واسطہ دعا بلوٹی، اے چیز ہستیں۔ جی۔ بلے اے کہ قبرانی سرا برو آپ بجن، پل بکش، اے ہنچیں بدعت و خرافاتاں کہ جوڑ کتگاں، باید اے کارا مسلمان مکن۔